سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون شما صاحب نشتہ؟ آؤ تو پہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سیاہ نی واجہ میں کرا۔ نوں تو اے واجہ، تو وتی سجیں گپاں یک جاگہ بجاں۔ تو نوں باریں چیا مئے کرا مرچی اتکگے؟ منی چوکی چو ایران شہر ءَ در بیت و ہمے شمے ہمے بارڈر دراتکہ ہمینگو مردم سوجے کنو یا ماشکی گاڑی سربرا لچتا ہمینگو اتکا گوں۔ تو وتی چک ءِ نام گڑا کئے کتا؟ من وتی چک ءِ نام بدل کتو۔ بدل کتا، ہاں؟ گڑا نوکیں نام کئے؟ نوکیں نام ہم بدل کتو۔ نوکیں نام بدل کتا، ہاں؟ کوہنیں نام؟ کوہنیں نام ہم بدل کتو۔ نوکیں بدل کتا، کوہنیں بدل کتا۔ تئی چک ءِ عمر چنچکیں؟ 15 سال و 6 روچ۔ 15 سال و 6 روچ۔ تو چکر گڑا شناسی کارڈ است؟ شناسی کارڈ نی، اگن ببیت سجل، ما ای ملکی مردم کہ نہیں۔ سر، یکے اتکا کماش مرد گوشیت منی ملک سر من سولر دزتا۔ نسوار کجے؟ نسوار کش برے۔ وچوں پہ دیم وسرا نسوار چست مکن نا۔ اچھا، اے کماش یتکا کہ من ملک ءِ سر سولر دزی ءَ برتگاں۔ او۔ دزی خلاف ہم ایف I R بکیں۔ ہاں جی۔ بگو اے کماش ءَ بگو، اے ٹیم پہ کہ تئی سولر برگ بوتگاں، شریک کجا بوتا؟ آ وجہ شریک کہ وجہ برنج ءِ نیما زوری، گلہ ءِ نیما زوری، پدا کہ استیں کہ آمین کہ مچ ءِ نیما زوری، باید شریک کدہ ملک ءِ حالت ءَ سرپدیں شپا وپسی تو سولر بچاری گو سولر برگ نہ بان، چی گوشے؟ لوگا مرو، ہمود بوسپی۔ سجیں شپ و روچ شمئے صاحبانی کار ہمیشی۔ سجیں صاحبانی سوج ہمیشی۔ شپا بوسپی۔ وتارا لوگ نی۔ مردم لوگا مرو، سجیں روچ ہمی سولر کنی۔ منی مقصد واجہ اشیں کہ ما وت زانے غیر ذمہ داراں۔ ما وتی کاراں توکا ذمہ دار نیاں، ہمے واسطہ مئے ملک ءِ کستیں حالت خراباں۔ مارا کستیں دزاں پریشان کتا، مارا منشیات فروشاں پریشان کتا، پرچا کہ ما وتی جند وت وت سیدھا نیاں۔ نہ۔ تو وتی مقصد ءِ گپا بجن۔ ما وتی مقصد ءِ گپا جناں، گپا گوش۔ سجیں گپاں یک جاگہ بجن، تو وتی چک ءِ گپا بجن، چک ءِ نوکیں ما وتی چک ءِ گپاں جئیں۔ ای کہ ترا بلائیں نسواری لنٹے چیرا۔ ای تئی دیم انچو گرانے، انچو گرانے پورے سے بلاکی پر۔ برو ہمی نسوار کش سبکتر بے، تو زانے کہ ملک مسئلہ چی چی ہوں۔ ای وڑا تو نزانے، ای نسوار کہ تئی لنٹا مانی چو ترکگی ہیں، یا مرچی ترکی یا باندا ترکی، چار مردم ہوں کشی گو۔ واجہ انو ای دمانا کہ 2022 ءِ سال ایں، مرچی 2 تاریخ انت و سے شنبے روچ ایں، او صبح 9 بجے۔ ہمے دمان کہ چکے نام کئے؟ 2014 اوں بدلے، انو اوں بدلے، دیما اگہ زندگ بی بی، انچو کہ تو وتی ٹیلگاں گوں در گیت، وتی جکلاں گوں در گیت، انگہ بدلے کن۔ زمباد والا یاتکا گوشیت من گاڑی دوزاں تیر جتا۔ گڑا اے ڈرائیور ءِ جند چون ایں، سلامت ایں؟ شکر سلامت ایں، وتی آتکا ہمے گیٹ ءِ دپ ایں۔ دزاں جتا؟ آو، دزاں جتا۔ اے ڈرائیور ءَ بگو تو شکرا بگر کہ بچتگے، و دومی تو شکرا بگر کہ اے وڑیں ٹریننگ ءِ واسطہ مردم دنیا ءِ زراں دیاں کہ تیر دیما گوزی مردم وترا چون بہ بچارینی۔ بلے ادا کہ استیں مفتا مردم ءَ را جناں تیر و ڈرائیور وترا ٹشکاں بچارینی۔ پدا بھی ڈرائیور کئے کہ ایف I R کی منے دزا جتا، تو بگو بادیں دست بداتیں، بوشتاتیں، دزا را ہزاری بداتیں کہ ہی وڑیں ٹریننگ مارا لوگ توکا رسگائیں۔ برو بگو، تو پارے کہ بگو، آؤ۔ بگو شکرا بگر تو نہ مرتگے، صحیح ہے؟ نالت ترا گو صاحبیا۔ صاحب ہمیں تئی وڑیں آڈال ءَ۔ ہمار در مرد کشتہ دیگہ 1000 کلدار انعام بدہ۔ تئی وڑیں صاحب ملک برباد کتا، یک نالت کلام جتگا۔ بچا مرچی اگاں اشرا دزا تیرے جتا، باندا اگاں مستریں دزے کشی دفعہ بکی، اے ہچ نہ گھبرائیں وجہ۔ یا اگاں ما انو مرچی دزا بگری بند بکی نا، باندا اے گونڈوکیں پسٹول بگندن تچاں، انو اے کلاش بروشن دیما دور دے نہ تچاں۔ ہمیں واسطہ بربادی، ہاں؟ دز سیکل بو۔ تئی وڑیں صاحباں گنداں، 4000 کلدار شما گندے، شما گوشے سجیں دنیا تباہ کنے، ہمے وڑا ای شمے گپ، ای شمے کہ ترتیب ہم عوام را بزن بلائیں کوریا بو۔ تئی چکے نام کے بدل کتا؟ بہشتی موتا بدل کتا۔ گڑا بزو ٹیلیفون بجنے برے نوکیں نام بو کائیں۔ تو شریں بے سدی گوں ڈانگریں پٹاں۔ موت کی بہشت چہ پول لگی۔ بہشت ءَ، اچھا بگو وفات بوتا۔ نو اے یار بلائیں جنجالے بو۔ حنیف جان، تو بیا شنکو بارے دا چکا۔ جی سر۔ حنیف جان، گپ چو اے وڑا، اے واجہ اتکا چہ ایران ءَ۔ جی۔ ایشی گونڈوکیں چکے گاریں۔ چکے شناختی کارڈے گون نہ، فوٹوے گون نہ، چکے نام پدا ایشاں بدل کتا، نوکیں نامے اوں زانگ ءَ نہ۔ نو اے مرد و جذباتی، ما اگہ ہچ کہ ترکگے بکنی، منی دستا نہ کشی۔ تو بری جستے بکنی، بگو سجیں گپاں بری یک جاگہ بجن، نو چکے نام کن۔ ما نزانی شما را کے صاحب کتا۔ اے ہنچ سجے ہمیں وڑیں لگڑی صاحب، اگہ شتری صاحبی ما ایدا۔ ہاں؟ اے کہ استیں بارڈر ہرچ زمبادے گوزگا انا، اے درو منی بدولت چہ گوزگاں، شکر اللہ۔ من گنداں، ادا شما زمبادانی ہمیں لین مینا گلائیشے، کلام جتا کسی رپورٹ یا نہ لکھے، کسی را گپاں گوش ندار، شما را ای ذرہ کور کتا۔ ناکو، اے تئی چکئے نام کئے؟ منی چکئے نام بیٹا بدلیں بدل جانے۔ او، ای سوبگین جند کار کتا۔ تو اڑے چونیں مردم یہ قسم خدا ہے، من شیطان اچو خراب بو تو منی پتے قدم ابو۔ جنونی ما۔ ایر کن تو برو ڈنا شکو۔ دماغ چڑینی تے۔ تئی چونا ہما کار تو وتی کارا بکن نا۔ مرچاں شما ای بارڈر پشتا کروڑاں پتی ہے۔ شما مے وڑیں غریب و بزکارانی گوما گپ، ہما کہ گپ نہیں، گپ، گپ نہ جنے گوں۔ تو منی پتے قدم ابوتے نا، پما قسم خدا اتر خیال من انچو سرے توکا بجتے نا۔ تو گڑا منا یات کتگ۔ مرچی اگاں اے بارڈر توکا عام غریب مزدور اگاں ورگا نا، بدولت ما۔ ما اگہ اے بارڈر ءَ را کسے ٹوکن سر مکناں انت نا، ہما مردم ءَ را کہ صرف زمباد کی است ہمائی ءَ وارتگ، تئی وڑیں بے روزگار ٹالی ءَ بوتگ اتاں۔ مرچی کہ تئی ناکوزت کار گاڑی است، گڑا تئی نام ءَ تو بھی ورگ، تئی ناکوزت بھی ورگ ءَ۔ نو پاد ءَ پر مدی نا، مار اشکا بدنام کتا شما۔ باقی نو تئی چکے نام کہ بدل جان، تو انچو سیدھا بگوش نا۔ تو مارا سجیں روچے تو ذلیل کتا، ہیت کتا، یلہ داتا۔ نو تو سجیں گپاں یک جاگہ بجا من لکھانی کیں۔ نو کجا چہ گاریں؟ گاریں واجہ و چدا ایران شہر۔ اچھا، ایران شہر، ہاں؟ ہاں۔ اچھا۔ نو دیمترا؟ دیمترا ایشن کہ یک زمبادکے پشتا لچتا مردی۔ زمباد پشت نمبر پلیٹ تو چارتا ہی نا؟ ما نمبر پلیٹ چون چاروں؟ من مردم یا گوشتا پشت لچتا، من بزانتی کہ نمبر پلیٹ، گڑا ما وت درگی۔ اچھا، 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 تو نزانگا یا۔ ڈیور نام کئے بوتا؟ ڈیور نام کہ من بزانتی من وت درگی۔ اچھا، ڈیور نام۔ گاڑی مالک گڑا تو نزانے کائیں؟ بابا، گاڑی مالک من ڈنگر پر بزانتی، من وت درگی، من نزان تو مارا کوش تو ایر کو۔ گاڑی کلینڈر شمئے وتی بوتا؟ تو سکیں بے سدیں صاحبی ہے۔ من کہ بزانتی گاڑی کلینڈر کئیں، من مرگے دپا دات شتوتی چوکا درگی ٹیرکا۔ دگہ من ترا جستی کئیں، بلے ایشی توکا زہر مگر او۔ تو گڑا چون نزانے کہ تربت کجام منڈی ءَ گاڑی تیل وتی لائینتگ؟ ما و نزانی صاحب، تو سکیں بیت۔ پدا تئی ہمی ہبراں گوکی ٹیلگا۔ منا تو کشت و ایر کو۔ اگر ما بزانتی، پہ من سور ء گوشتا کہ من تئی کرا بیایاں۔ کلام بجن سیاہی نیستیں۔ اے ما زہمی جناں۔ شنا سیاہی نی دپ گاجا ای مہرکان لیچینے۔ شر تئی چکے ما ایف I R درج کتا۔ بلے چکے درگیجگ واسطہ واجہ دست سرین کو لوٹی چکا۔ ایشی سرین تو۔ اے وڑا نا۔ دست کیسگا بر۔ دست کیسگا بو۔ دگہ۔ حنیف جان، بیا ایشی زور برو۔ چی نہ تئی مسئلہ؟ چی زاناں؟ ہنچ شہر بری گوشی دست کیسگا واجہ بر۔ ما تئی رپورٹ لکھتا، تئی بدل، بدل مردم عزت سر پاد کن، یہ وڑا مردم پاد نہ کنے۔ اے گوکی ٹیلگو۔ ما ادا ایران تو کو بلائیں عزتی داری۔ ما 300 گجر کشتا۔ مئے کسے پیرکاں گجر کشتا، مئے پت پیرکاں گجر کشتا۔ مارا بلائیں عزتی ء، ما بلوٹی شمارا تباہ کنی کلی۔ شما مارا ہنچو گرے گر رو گونڈ کنے کاشے۔ اے وڑ کنے مردم، اے وڑ نکو۔ بکواس مکن برو۔ اے بیا، بیا، بیا۔ چوناہا بعد دفتری توکا یکی مردمی رپورٹ یا کرو، بعد نام سیدھا بیگی۔ نو ہما ٹیم با بوشی بدل جان، نو مردم سمجھا کہ چوکہ نام کے کتا بدل کتا۔ نو ما چیزاں کہ بدل جانے۔ و دومی کہ جذباتی بعد مردم اے وڑیں جاگہ مبی چوناہا۔ دفتر چونا سرکاری جاگہ ہوتے مردمانی احترام کنگی ہیں۔ بلے خیر مارا نو کے سرپد کن۔